سماها. قلت من أرض فيها العز وفي نصابه، وصيتها في المجد عالي وخفاق، من عرشها الشاعر يوجه خطابه ويرسل أبياته إلى العاصي العاق. يا سلام. يا من في الصحراء يلاحق سرابه، بليت بالأوهام والوهم محاق، مارب جهنم يا دعاة الشقابه، والموت الأزول من حواليكم أطواق، وابطال هذه هم بحلق العصابة شوكه وقصة من تبلى بها ضاق، وابن اليمن من جاي دنس ترابه ما بيعود الله وحامل الساق، عزه كرامة بأس نخوه صلابة ما تلاقي عندنا كذب ونفاق، سنين والحوثي بيجمع كلابه، واليوم شفنا ما جرى به ما حاق، شي مات من خوفه وشي بالإصابة، وشي قد استسلم ورجله فلو شاق، وشي تقنصناه وقت انسحابه، وشي بغيبوبه وللآن ما فاق، مارب وما أدرى الزنابيل ما به، في مجتمعها كل نبراس عملاق، قد شفتكم من فوق برج الرقابة، ها ابشروا منا للأنفس بالإزهاق، والجيش حاميها فذوق وعذابه، من بطشهم تتذكروا قيل من راق. يا سلام. والجيش حاميها فذوق وعذابه، تتذكروا من بطشهم تتذكروا قيل من راق، والأمن دربي للبلد في الضبابة وحصن خلى كل غازي في إرهاق، هذا سبأ يا من جهل في حسابه، محال جنح الليل يسبق الأشراق.